يا تندلع ها اوكي اوه ده بابا سب جانيه كده سو كيوا غلط كيو سودي غلط كيو سودي چلو ويدو اتنو پیار میں مجبور تھی بابا نا سب پاجت غلط كيو سودي تمام غلط كيو ارے پیار میں اترو اندھو تھیو جو پاجا پاڑا کے مارے شدے اوکے بھاو ہوا نا غلط كيو سودي غلط كيو سودي پیار میں ہو اترو مجبور تھی بيو جو جو پاڻ کي ماري ڇڏي بابا هڪڙي ڇ ڏاڍو سٺو پر منا مجهي بي غلطي آهي هن جو خل منا شو ته تو کي ٻڌائي چڪو آهي ها شو ته اهو اتي رهلو نه رسا ها ها پو بي ني پسندي غلط ڪيو سوڏي غلط ڪيو سوڏي هو چريو هو چريو پيار ۾ اترو مجبور ٿي پيو جو منهنجي پاجو پاڻ کي ماري ڇڏي اچو اچو بابا اوكي هاني اچھا ہن تے چس پیسہ تے چس مدا ہاں ماں سجی سجی رات جاگ تو نندر نہیں دیس سوٹر سوٹر سجی سجی رات جاگ تو نندر بھی کوئی نہ کدو مکے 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 سوٹر سجی سجی رات بھی تے کیمی رات بھی جے کندو سدو کر ہاں ہانے سوٹر سجی سجی رات جاگ تو نندر بھی نہ کندو ڈاڈو سمجھائی دو ماں مجھے چوڑی نہ پوٹھے ڈاڈو سمجھائی دو ماں مجھے چوڑ بھی نہ پوٹھے اچھے سنتے ہیری دشمنی تھی ہلے اسا کے ادھ میں چھڑے لو ہیری دشمنی تھی ہلے اسا کے ادھ میں چھڑے لکھ میں ہیری دشمنی ائے اسا جی ہیری دشمنی ا مجوارن دا ائی ہن پاڑ کے مارے چھجو مجوارن ہاں ہیری دشمنی ا مجوارن دا ائی سوڑے پاڑ کے مارے چھجو اکھن میں جوکھن میں ہاں ہیری دشمنی ائے ہیری دشمنی ا مجوارن دا سوڈے پاڑ کے مارے چھجو ہیدی دشمنی ا مجوارن بابا بدھ نہ تھوڑو کندھ نہ ٹیڑ کندھ جو کر کندھ ایڈو غلط تو کرے جو انداز نہ ہے ہتے ہیدی دشمنی تھی ہلے مجوارن سا سوڈے پاڑ کے مارے چھجو ہیدی دشمنی تھی ہلے مجوارن سا بابا ہیدی دشمنی تھی ہلے مجوارن سا سوڈے پاڑ کے مارے چھجو ہیدی دشمنی تھی ہلے مجوارن سا سوٹ پاڑ کے مارے چھجو نہ بابا الائی چھا تو جے سوٹ نہ بابا سوڈو سوڈے بھا والا تجو هدي دشمني ديلي مجوارن سا اي سوڑے پاڑا کي ماري چجو هدي دشمني ديلي مجوارن سا کو پريشان نٿي بابا هدي دشمني تي هلي مجوارن سا يو کھلي آ نا بابا بھا مو ولا هدي اصل بابا هدي دشمني تي هلي مجوارن سا اي ادا سوڑے پاڑا کي ماري چجو لے جا بابا لے جا بابا بھا مو ان کھلے تے تو بابا يو کم کیا لندو بابا खेलो ना ना बाबा वाले रिकॉर्डिंग गिर ना अरे वाह हेलो शरे शरे से हेडे हन दे वठिस हन जो ठ बाबा इने कर अच हेडे जो वठिस माइट जो वठिस मारे हन हन जो वठिस बाबा हेडी दुश्मनी दे ले मजुआरन सा मजो मुखे जो मुखे हेडी दुश्मनी दे ले मजो बाबा निकल आयो विच ते निकल आयो एक मिनट हेडी दुश्मनी दे ले मजुआरन सा आई मा सा तो सोढे पाण के मारे छजो पोते पोते छावा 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 هدي دشمني ديال مجوارن سا اي ما سات سوڑے پاڑ کے مارے چجو هدي دشمني ديال مجوارن سا اي ما سات پاڑ کے مارے چجو استر دي هدي دشمني ديال مجوارن سا استر دي جائے هدي دشمني ديال مجوارن سا اي ما سات سوڑے پاڑ کے مارے چجو اي ما سات سوڑے نہ مکھے چ مکھے رسی اي ما سات سوڑے پاڑ کے مارے چجو اي ما سات سوڑے پاڑ کے مارے چجو ہتھ رکھ ورا چ اي ما سات سوڑے پاڑ کے مارے چجو غلط کیو سوڑے غلط کیو غلط کیو سوڑے غلط کیو اچھا بابا بھی ہو لو ایڈو بزدل سوچ ایڈو بزدل تھیو اسا کدی سوچو بھی نہ ادا سوڑو ایڈو بزدل تھیو اسا کدی سوچو بھی نہ ادا سوڑو ایڈو بزدل تھیو اسا کدی سوچو بھی نہ ہو تمام بھلو اچھا کھڑے اچھا ایموشن ہو ہاں بھلو بھلو اچھا بابا ہانے اچھا بیو دے سجی عمر یو سور نوی دو اسا گا ادا سجی عمر یو سور اسا کو نوی دو ادا سجی عمر اسا گا یو سور نوی دو اچھو بابی تھوڑا ہی تھی با اسا کے رت جا گوڑا رو آ رہے ہلے بیو
بابا هي دوك مانگ اسان کي رت جا گوڙا رواري هليو بيو مڪا اتي مڪي چو اسان کي رت جا گوڙا رواري هليو بيو اسان کي رت جا گوڙا رواري هليو بيو برا هاڻ چو اسان کي رت جا گوڙا رواري هليو بيو اوكي بي جان اچھا اين ڏس ڪهڙو واڙا لڳي ها نپيرو اوكي ها ها پيرو اوكي لينڊو قسم آهي پيدا ڪرڻ واري ذات جو ڪنهن کي بي بخش نه ڪندس ڪنهن کي بي بخش نه ڪندم ڇو ته جلال کي جڏهن جلال ايندي آهي ڪيمرا ۾ قسم آهي پيدا ڪرڻ واري جي ذات جو ڪنهن کي بي نه ڇڏيندس ڪنهن کي بي نه ڇڏيندس ڇو ته جلال کي جڏهن جلال ايندي آهي نه تک پنساڑے کھاک کرے چھڈیندو آئے کھاک اکھن بالکل اکھن ونس واہ واہ اے واجد واجد علی اسن جو یہ کیمرہ مین وڈی محنت میں تھی لگو پیو یعنی محنتی وڈو تھی یار اللہ اے اسا جا اتا کرے سو ٹک ٹاک تھا ٹھائنی ویڈیو تھا بھرن شال تھا بابا کچھ لگا پیو فرسٹ کلاس ہڈو پیو ڈاڑو مزو دو تے بابا ہن اسا وٹ ایو ہی مزو ہوندو بابا پیار محبت میں کم ہلے محبت ہن اللہ حیات دیتا سبن کے جو کہ جانی سان بھی وڈو مزو سچ پچھی تو مجھی ڈاڑی دل خوش تھی ہے جو تواں جڑا دوست اکڑا مکھے ملی ہن اللہ حیات دیتا پیارو محبت انسانن شال بابا بیو خیر بابا اسان مزو اچي ٿي يو دي غريب آهن اسان ملي يو ڪندا آهيون ڪم ملي سري هي سڄو خرچو اسان پاڻ ۾ ڪندا آهيون دوست ساٿ ڏيندا آهن سڀ دوست لک شاباش آهن کي ملي جهان هلائيندو بابا منگي صاحب جو خير آهن بابا مزو اچي ويو نا بابا ڪريڪٽر تو آهي سٺا آهن باقي ڊالا اوا تون ڏيالوال توکي شاباش ڳوٺ وارا ته يار ڇو ٿو لارڪاڻي وڃي پنڌ پري ٿي هي ڳالهه آهي اتو جا ماڻهو بابا هي غلط ڳالهه آهي اسان جي لارڪاڻي جا ماڻهو محبتي ماڻهو هوندا آهن سڀن کي پيار ڏيندا آهن توکي جيئن ۾ جايون مليون ڪلاڪو ڪو به هتي آهي ڪو توکي ٽينشن جل پاجي گوٺ ۾ ۽ گھر ۾ ۽ پنهنجي فيملي وانگر محسوس ٿيو پنهنجي اتاڪ وانگر پنهنجي گوٺ وانگر محسوس ٿيو ڪا ٽينشن نه آهي مزو لڳو انجوائے ڪرڻ انجوائے ڪرڻ ٿا ڪم ڀلي ٿو اسان جو ۽ هي اسپيس ڇا ٿو سمجهي فرسٽ ڪلاس من موچن مسو چيو چاندي نه جاني سان ڪم هجي جاني سان ڪم هجي جاني سان ڪي نه بابا شال جاني بابا هي سڄا دوست جيڪي ٻاهر آيا نه جلا ڪجهه پيار ڀريا لفظ سائين مو اڙ ترا جملا هي نه آهن جو پيري پيارن هڙن ماڻھن جي شان ۾ ڪو ڳالهائي سگهجي هي پاڻ خود بزاد خود لائق ماڻھو آهن اسان جي دل تمام خوش ٿي آهي هنن کي ڪافي ماڻھن چيو بابا لاڙکڻ هي آهي اتي افراتفري آهي يا هنن کي ڪنهن ماڻھو مس گائيڊ بھی ڪيو پر پوء بھی هي اسان جي محبت ۾ لاڙکڻ ڪئي آهي ماڻھن کي سلام پيش ڪيو آهي هنن جي وڏي مهرباني آهي ۽ اسان کي ريڪويسٽ ڪندا آهيون لاڙکڻ ايندا رهن ۽ اسان سان گڏو ڪم هي بڑي ٽڪ ٽڪ ۾ پيو هلي هي اسان گھر جو سيٽ هو جيڪو اسان خير سان گھر جو سيٽ ڪمپليٽ ڪيو آهي هاڻي آئوٽ ڊور شروع ڪنداسين آئوٹ ڊور تي وري تاکي آؤٽ ڊور جي سيني بي ڪندا سي بابا هي تو ميسج ڏي هڪڙو جيڪي ٻاهر دوست لوائيندا آهن يا پريشان ٿيندا آهن لارڪاڻي ڪي وڃو نه نه بابا ڪا بي ڳالهه نه آهي هتي جا ماڻهو تمام جيڪو آهي سو سٺا ماڻهو آهن تمام محبت ڏيڻ وارا آهن ۽ تمام مهمان نواز آهن تان اچو هتي لارڪاڻي ۾ تان کي انشاءالله تمام گھڻي محبت ملندي ۽ خاص جيڪو آهي سو ڀائي ستار ڀاوولا او ستار ڀاو جيڪو آهي سو تمام محبتي ماڻهو آهي مولا سلامت رکھندے جی مولا سلامت رکھس ۽ سڄي سنگت کي اللہ سان سلامت رکھے سڀي دوستن کي السلام علیکم دوستو هڪڙو ننڍو عرض هي آهي ڀا صدام ڇورو صاحب ۽ اسان جي جام ڇورو جو آهي تمام پيارو دوست هن جي ٽڪ ٽاڪ تي آئي ڊي آهي صدام ڇورو جي نالي سان هن جي آئي ڊي کي لائڪ ڪندا فالو ڪندا تان دوست جي وڏي مهرباني لک ٿورا هي تمام مجهو پيارو ڀاءُ آهي سڄي مهمان آهي مان پنهنجي پرستارن کي پنهنجي ڀائرن دوستن سڀن کي هٿ ٻڌي عرض ڪندم ته هن جي آئي ڊي کي ۽ اڳتي آڻيو ڪيئن جاني آهي نا بابا صحيح بالکل اسان جي پوري پيارو ڀاءُ لائڪ ڪيو شيئر ڪيو ڪمينٽس ڪيو لکھ تھوڑا لکھ تھوڑا ہی ڈسو اسا جا کیمرہ مین زور تھو یارائے من اسا وڈی ہوندا وا کھل بھوگ میں کم میں ہوندا کم بھی لے مزہ بھی جے کھل بھوگ بھی لے مو خراب چا کم کڑو وا سو اے ان جو کالیا ان جو شاگرد ہے زور تو دس ہے رے واجد علی ہے رے واجد علی خوشان واجد زور بھرا بھی دو جن ہلو ٹھیک ٹھیک